খুশি হচ্ছেন? মনে হয় খুশি হচ্ছেন না। এখন আমাদের মাঝে আমাদের এই ইমাম সাহেব আমাদের মাঝে ইনশাআল্লাহ ঈদের নামাজের প্র্যাকটিক্যাল না দেখিয়ে তুমি শুধু খুতবাগুলো পড়ো, প্র্যাকটিক্যাল নামাজ সকলেই জানে, খুতবাগুলো একটু মুখস্থ শোনায় দাও ইনশাআল্লাহ। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, লা ইলাহা ইল্লাল্লাহ, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, লিল্লাহিল হামদ। আলহামদুলিল্লাহি মুনি'il মুহসিনিদ দায়ানি যিল ফাদলি ওয়াল জুদি ওয়াল ইহসান যিল কারামি ওয়াল মাগফিরাতি ওয়াল ইমতিনানি। আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, লা ইলাহা ইল্লাল্লাহ, আল্লাহু আকবার, আল্লাহু আকবার, লিল্লাহিল হামদ। ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله الذي أرسل حين شاء الكفر في البلدان صلى الله عليه وعلى آله وأصحابه من مع القمر وأن يتعاقب الملوان. أما بعد فاعلموا أن يومكم هذا يوم عيد لله عليكم في عوائد الإحسان رجاؤنا إلى الدرجات والعفو والغفران. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، لله الحمد. فقال رسول الله صلى الله عليه وسلم: فإذا كان يوم عيدهم يعني بإثنين بهم ملائكته فقال: يا ملائكة ما جزاء أجري وفى عمله؟ قالوا: ربنا جزاءه أو يوفى أجره. قال: ملائكة عبيد وإماء قضوا فريضة عليهم ثم خرجوا يعدوا إلى الدعاء وعزة جلال وكرم وعلو وارتفاع مكان لأجيبنهم فيقول: ارجعوا قد غفرت لكم وبدلتم سيئاتكم حسنات. قال: فيرجع مغفورا لهم. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، لله الحمد. وهذا الذي ذكر في ذلك اليوم كان فضله وأما أحكامه من صدقة الفطر والصلاة والخطبة قد كتبنا في الخطبة التي قبله. نعم، بقية المسألتان فنذكرهما الآن. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، لله الحمد. الأول قال عليه الصلاة والسلام: من صام رمضان ثم أتبعه 6 من شوال كان كصيام الدهر. الثانية كان النبي صلى الله عليه وسلم يكبر بين دعاء الخطبة، يكثر التكبير في الخطبة العيدين. أعوذ بالله من الشيطان الرجيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. الحمد لله استعين واستغفر ونعوذ بالله من شرور أنفسنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الرسول فقد رشد ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء إثما وقضاهم علي وفاطمة سيدة نساء أهل الجنة والحسن والحسين سيد شباب أهل الجنة وحملة أسعد الله وأسعد رسوله. اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا. الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن أحبهم
فبحب أحبهم ومن أبغضهم فبغض أبغضهم وخير أمتي قومي ثم الذين يلونهم ثم الذين يلونهم وسلطان ذل الله في الأرض من أهان سلطان الله في الأرض أهانه الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون মাশাআল্লাহ, মাশাআল্লাহ, জোরে বলেন মাশাআল্লাহ।